السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ جݙاں عید برات دا چندر ݙسے، میں رو رو نیر وہا سمداں۔ جݙاں عید برات دا چندر ݙسے، میں رو رو نیر وہا سمداں۔ لوکی جوڑے جوڑ ٹھہا رکھدن، میں ݙکھ دی چادر پا سمداں۔ ݙیہدے سڄݨ سڄݨ دی راہ شاکر، میں تاریاں ݙو اکھ لا سمداں۔ ہر ٻوہا تانگھ اچ کھل پوندے، ہک میں ہاں تاک ولا سمداں۔ ہر ٻوہا تانگھ اچ کھل پوندے، ہک میں ہاں تاک ولا سمداں۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔